حرم وچ بیٹھے ہوئیے چاہے مسجد نبوی ہوئے چاہے بیت اللہ شریف ہوئے وضو کر کے بیٹھے ہوئیے اچانک مسجد اندر مؤذن اذان دیندا ہے اور اپنے الفاظ بولدا ہے اللہ اکبر اللہ اکبر حج عمرہ کیتا ہے جنہ کیتا ہے ہاتھ کھڑا کرو جڑے عمرے تے حج تے گئے نے ماشاءاللہ تھوڑے تے ڈھیر گئے ہوئے ہن جاؤ تو میں لے کے جبیا ہے نہیں تے کوئی نہ قبول ہونا جنہ ٹیسٹ کیتا ہے نا جڑے گئے نا او اس منظر نو بڑا اچھی طرح سمجھن گے تے ایدی برکت نال اللہ پاک تھانوں وی لے جائے اللہ اکبر اللہ ہو سکتا تجھے اگلے سال نہ بلاؤ کوئی گل باقی رہن دینی اذان مکمل امام صاحب آ رہے ہیں صفاں بن رہی ہیں مکبر جیڑا تکبیر پڑھن لگا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاح حی علی الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله امام صاحب آگئے صفحہ بن رہی ہیں امام صاحب صفحہ سیدھیاں کرا رہے ہیں سو اعتدلوا صفوفكم وسدوا الخلل الله اكبر الله اكبر سبحان اللہ سبحان اللہ او تسی ڈیڑھ لاکھ دو لاکھ لانا ہے تاں تھونے سوراونی اوتھے میں فری سنا رہے ہیں یار سبحان اللہ تے کہہ چھڈو آکو سبحان اللہ لوکی نقلاں کر دیاں کوئی کسے دی کوئی کسے دی اسی نقل کر رہے ہیں اس گھر دی ایدی برکت رہا اللہ سن سارے انو لے جائے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الم الله لا إله إلا هو الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد اللہ تعالیٰ سارے انوے منظر سننا اور ویکھنا نصیب فرمائے اچھی آکو آمین اور اچھی آکو آمین
آمین آکو بھابیاں علی خدمت کرو بریلویاں علی سبحان اللہ آکو دیوبندیاں علی ارے آکو سبحان اللہ اس مصطفیٰ نے فرمایا